دم کا بہا بو گائیں بازار بہا بو گائیں یہ سببہ میں اوبادگ پدریچ نوجوان ورنہ ای سلگتی نادروائیا منشیات لانتا وام گرچن تو چاگردہ یک بدیں جاوری نگیگ بو گائیں وحدی کجا ملک ورنہ یا کہ آما بازار مردم منشیات بہا بکنن یا کہ آ نشہ بکنن گوڑا آ چاگر دیمبوی نکن بلیدے مردمائی محسوس کتگ کہ میں دمگ چی منشیات بہا کنو کو کشو کا یکشلا روچ کو روچا میزانہ ودگائیں میں چاگردہ بدیں اثرات و ردیں اثرات و ایدگے چیز کپگان آئیں سمابتگ ہگائیں گرودار نبید گوڑا میں معاشرہ میں میتگ میں بازار میں دم میں چاگرد میں ایریا میں ضلع میں ملک یکشلا اشیاء برباد کا منشیات ہو چاگردہ یک غلطی ربیدگی دیما کہتن وحدی کے ورنہ ہمیں قوم باندھا تھا آ نشہ گمام گرنچ پہ بند یا کہ نشہ گمام منسلے گمام آ چاگرد آ بازار آ قوم آ ملک آ دیمرو نکن پاکستانہ 80% مردم 80 لاکھ مردم نشہ گمام گرنچن آئی تو کا مردین 80% 20% زالبولم نشہ کنگان شتہ چرسن ایروینن آئیسن یا کہ تو گوشے تریاکن ادا چی بعد کرسٹلن او دیگے اما کہ زن تاوان دیوک چاگر تاوان دیوک آ نشہ کارمرز کنگان گوشے کے مطلب یہ وڑی کہ اسی واسطہ گورنمنٹ اینٹی نارکوٹکس فورس ہم جوڑ کو تک میں چیک پوسٹ ہم ہستن میں علاقہ دیکھے پولیس لیویز ہوئی دیکھ کارندہ ہستن یا کہ اوورال مرچہ نشہ ایک اب چیڑ دی کی نہیں نو پدرین مرچی نشہ تو بگن دے شکر بہا کرنے کا ترست تو بگن دے واد بہا نکنے تا نقصان تو بگن دے دیکھے کاری نکنے کہ آ ایمانداری کاری تو بگن دے شرمندگ میں سکتے مرچی نشہ منشیات کرسٹل اشیش ایروین چرس ہو یہ دیکھے جان تاوان دیو کی نشہ میں میتگ دمگ بازار روڑ سرا چو تو گوشت کرے برپا بہا بوگائیں چو آرتا بہا بوگائیں اے چوڑے گیرودار نہیں نو لہذا ایک کجا چی پیدا کن ایک کے پندل ساز گائیں ایک پرچے گیرودار نبوگن نشہ ڈرگ پرچے کنٹرول نبوگائیں ہی بلائیں سوالاں ایشانی جواب بھائی دیں ملک حکومت بدن بولے تھا کہ یہ تحریک یہ جونز دیما شتک باید ہیں بلوچستان ہر ضلع مردم بلوچستان ہر پارٹی بلوچستان ہر دینی جماعت بلوچستان ہر مذہبی پیشوا و رہشون علماء ای بایدیں چیزیں وقت پہ فہمت معاشرہ نشہ معاشرہ ڈرگا معاشرہ منشیاتا پہ پارزن ای گپو حقیقتن آگا منشیات باگن آ طاقتور انتائی کر ذرز آ روتی مردمانی کر رہی نشہ باگن آ سلا زورید اگر یک کو دو مردم بما آئی کر ایشی جنگ ایچ آئی واسطہ ایچ مسئلہ ہی نہیں ماں انچی دمک دستگ ماں انچی ایرے دستگ اما چک کے پتے پیری اصابند اما چک کے باندھاتا میں آئی آ لوگا آ کسا ششش ورنہ ہمیں ایروین ہمیں تریاک ہمیں کرسٹل ہمیں پوڈر ہمیں چرسا کو ہم گرچن آ باتا 10 سران کے مائی پیدا کتگن کو تھی باندھاتے آترا مرتی تی پچیر کپتگن ادا میں گما بولے دا کہ ایک ٹوٹیزانی منیٹر کا سوشل میڈیا فوٹو دا روان کشتگ یعنی منشیات گردار کمیٹی راشونی شما گوشت کنید التا بلوچ لینا ہم رداری کرنے گئیں السلام علیکم واجہ التا بلوچ سلامتی بسوا جا واجہ بولے دا منشیات ایکشن کمیٹی کے گام کی ضرورتا یہ بالکل ساڑھا کے قابل ماغوں شمارا بالکل ساڑھائیں کہ شما یہ گام کی ضرورتا جوست منیشن کے شما ایک قدی بندات کتگ و مول مرا چے بتگ
راشد صاحب یک گپی میں کلیئر کرنے کہ یہ ایکشن کمیٹی مان ٹوکا یک باقاعدہ یعنی افیشل اس کو پرسن نہاں بلے ما سوشل ایکٹیویٹیاں ما علاقہ ابزرو کنا علاقہ ای وڑی سلکاریاں ارٹیمبا گونا نی جہاں تک کئی تاجر سلکاریاں نی خلافہ کدی یو سپیم مائی کار بندات کو دیگا چونہ ہوا یک تاجر دیا کہ سلکاری باں میں موقف آمی سے کہ ہر میتگا ایوری مردم ایوری ورنہ استا کیا سلکاریانا عراب گشن تو آنی خواہشیں آنی واہگیں کہ ای سلکاریانی علاقہ کار کنج بھی مردم موٹیویٹ بھی تاجر دیما دھرے تھے بلے بعض وحدہ ناجوریانی علاقہ کے جتا جتائیں فورما عبر کے بھی توارانی جند ڈننا در نئے وہاں انتس توانائی توار نگوستگام نو ای رضا کی شاگردہ اس پر ایرنگی توار کس نگوستگام میں ای توار کے ای ورنہ ہاں چو ای رنگا میڈیا تو کہا اڑتا اور ای رنگا نسائی خلافات تپاک کو یک بتگسو دیمات کگام ای میں ورنہ ہاں مرچگی میں ای پدری سے پتا اور چیدو پیش ہوں ایوڑی سیچویشن بتگام بلے تیسرا ایشانہ کسی سپورٹی نگوتا ای انیوین دورا سوشل میڈیا ایشانہ مزنی کمکی کتا اور چیدو تیسر میڈیا ہوں میں میڈیا میڈیا کی جتے گا ہوں یوڑی چیزانا کوریج نکتا سوشل من کریڈیٹر نوجوان سوشل میڈیا ربیان کے آہاں یک سبے فور میں نوجوانان داتا سوشل میڈیا رنگا وہاں ہمیشہ پازیٹیو یوز کتا ومیشی پائدہ ہم مرچی کے بلے دے تو کا یک نیتک یا ورنہ ہاں یک جوزی کی چیز کو ہمیں جو ٹوٹلی بلے دہا ٹوٹلی زامرانے ورنہ ہاں ہمیں جنگار زور تو دیما شتا اور مرچی بعد زوانی ریزلٹ مارا دیما آیا جائیں وجہ دیگے چیزی بلے دا زامران و یہ کشکور میں تک ایدہ افیکٹڈ ہیں جو ڈرگ ایڈکٹ ہیں چچو کساسا اور شما اشیے بحالی واسطہ وقت کے تو نشا کے وقتی ختم کنک لوٹے وہ لازم انچی سنٹری انچی جاگے بی کے ای علاج کنک ببند نو ای وڑی سنٹر شما پچ کتا اور ای منشیات کشوکانی یا نشا کشون کساس یا کہ ٹوٹل چچو کے اچھا یہ ایک بلائیں کاری کہ نسا بہا کنوکانی یا نسا کشوکانی کساس و ڈیٹا جمع ببا بلے نئے ورنہ ہاں وچی ادھا تک بندہ کی گتا انیشیل اسٹیجا ہاں تنگت تک پکائیں و دل جمعی تعدادی دیمانیت کا بلے کم از کم یک میتگی کسائیں میتگیا کہ میں ورنہ حساب و داد کتگا کم از کم 30 نسی اور زیادہ سے زیادہ 170 200 قریبا کسائیں نسی اچھتا اور انچکہ تو جس طرح ہے کہ ایشانی بحالی واسطہ چیکنک بھی بحالی واسطہ روچا بلائیں مجھی بلے دا گتگا کہ شما میڈیاؤں کوریج کتا یارا ہمیں مجھی یہ ہمیں سنٹرے استتا گتا کہ مجھی یارا برجم داشتا بلے دا زامران ورنہ ہاں وہاں کمک کتا ایدے کماشا ایدے عالمہ ایدے ہر طبقے مردمہ وہ سنٹر باقاعدہ پچھے وہ ورنہ رضاکارانا 24 گھنٹہ روت کہاں تو وہ ڈیوٹی دے گا تو ورنہ ادھر بیمارانا دلگوش کرنے گا واجلتا مستری سوال اشن کہ منتے دیما کنگاؤنی کے وقتی کے نشان نبی پر مردم نشان نکاں آگاں تو ایشانی علاجہ کنے بلے تی کشکورا پدا اما بہاکنو کسنا یا کہ اما ساوکار کہ نچاران کے چک میں عبادہ میں ایجوکیشن میں ورنہ برباد ماں تاکہ گرودار نبا شمیں یہ کوشش و بیسود بھی وجہ تی راستہ حکومتی ادارہ ہستا کہ مردمہ ملاقات کتے گا ایدے کمیٹیا ایدے ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ملاقات کتا وہانی واحد یہ خواہش کے مستقلاً ما یہ روٹ سرا نظر آئیر بکنا اور خاص کر کمیٹی پبلک جندے ہوتی خواہشیں کہ ماوات ہوتی نظر آئیر بکنا اور یہ وڑی عناصرانہ رودگ میں نا البتہ میں وہ بدبختی کہ ما یک انٹرنیشنل روٹ یہ سرا ہاں اسی گرودار سکیں جانے بلائیں دعوائی و جنگی لوٹی نے پورمنے دروشنیا پورمنے رنگیا
ede lasmaluka ede warna ha e jones bindat kuda o bindat sulta ek shauri develop ki bhi इंसानी इलाज के भी एक शऊर डेवलप भी मर्दम एक माहौल क्रिएट करते अदबी सरगर्मी बनते स्पोर्ट बीमार होते ये चीज मनी खेला काउंटर करना इनको ब्रांड नहीं भले हमा मर्दम हमा शागिर्द मर्दम जिंदगी एक नजरिया ये लेके ये मनु बेगंत मालिक देवा और मना अन्य जिंदग बुलाएं कि मैं वरना की स्थिति सुधा अल्लामा आयत आपसरिया सरबां वाजलता मा दिस्तग तोहन दिस्तग एक बलाएं तजुर्बा है तो का माँ गोसगाएं हर वक्त ये नुमाइशी फरमाइशी प्रोग्राम बा यानी जोश भी मर्दमाना आदिमा दर कहाँ भले वक्त साथ साथ आहानी हमा जोशारा या कि हमा जज्बातारा गो के आ नरम बा ये शुमे प्रोग्राम यक्षला बरजा भी थिया के पदा दो से माह बाद पदा हमा दंदा मंदा पदा मुनशियत शुरू बा वजह सुना है चूंकि माँ वर्णानी अज़्म हिम्मता गिंदान चूंकि मावती कमाशानी दिलबड्डिया जिंदगाहां चूंकि मावती मुल्लाओ आलिमानी अमरादरिया जिंदगाहां हमकूपगिया जिंदगाहां उम्मीद गुमान अमीसिंग के ई अक्सला यक जोंजी अंसी बिक के यक लांग था मतक रोते और ताकि एक बाकी साफी साजिद भी दीमा नए थे ये जो जरा मनी है इसी के उसके वास्ता जिंदात नकुता मर्दुमा और मर्दुम पूरा एनर्जेटिका इसी कमीटिए तू के मर्दुम एनर्जेटिका इसका अर्थ वाट आइए इसी के एक कम हर तू का के वर ये ताबा ये आज खराबकारी का चिंच सिलकारी का अमी वरना तू का जवानी तखलीकी मर्द मस्ता जवानी सलाहियत मर्द मस्ता जवानी सियासतकार हस्ता जवानी अजीब हस्ता ई द्रो दिनेज बुगाहा सोसाइटी कोलेप्स बुगाए ई सूरत हाल माना न लगी के गैर शऊरी जो भी वो यकीनन ही शऊरी जो भी वरना के बिंदा पुता वो शऊरी जोन बंद नबा खत्म नबा यक न यक रंगी अल्लाम आ बरजम बंत मर्द उम्मा उम्मीद तां के वाजा दूमिशी के ये जो ड्रग हैं ये ड्रग स्मगलर या के बाहकनों का ये सके अस्तुमन सेरे और सके बगीश्तर और नुक्तने अहवालन सरबो के हाथरा फॉलो और लाइक बिकनेत वश न्यूज फेसबुक पेजा और सब्सक्राइब बिकनेत वश न्यूज गिदरोशिया यूट्यूब चैनल और बिजनेत घंटी बटना